रहनुमा टीवी, हर तबके के लिए रहनुमाई सबके लिए। रहनुमा टीवी को सब्सक्राइब करने के बाद बेल आइकन पर क्लिक करना ना भूलें। बिला किसी ताखीर शहर कराची की उभरती हुई आवाज़ो अंदाज नौजवान कारी, नौजवान आलिम दीन जनाब हज़रत मौलाना कारी नईमुल्ला हबीब साहिब दामत बरकातुहुम की खिदमत में मुल्तमिस हूँ कि माइक पर तशरीफ़ लाएँ और अपनी सहर आलूद आवाज़ में कुरान करीम की तिलावत फरमाकर सामीन के दिलों को मुनव्वर फरमाएँ। मोहतरम जनाब हज़रत कारी नईमुल्ला हबीब साहिब। تبتغي مرضات أزواجك والله غفور رحيم. قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم. قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم وهو العليم الحكيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك. والله غفور رحيم. सुभान अल्लाह, माशाअल्लाह, माशाअल्लाह। قد فرض الله لكم تحلة أيمانكم والله مولاكم وهو العليم الحكيم.
وإذا سر النبي إلى بعض أزواجه حديثا. سبحان الله. فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض. فلما نبأها قالت من أنبأك هذا؟ قال نبأني العليم الخبير. سبحان الله. ما شاء الله. جزاك الله. بارك الله في حسن صوتك. ما شاء الله قارئ صاحب. هذا الجمال ما شاء الله. اللهم زيدك. أحسنت. وإذا سر النبي إلى بعض أزواجه حديثا. فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض. فلما نبأت به وأظهره الله عليه عرف بعضه وأعرض عن بعض. فلما نبأها به قالت من أنبأك هذا؟ قال نبأني العليم الخبير. سبحان الله. ما شاء الله. ما شاء الله. إن تتوبا إلى الله فقد صغت قلوبكما. وإن تظاهرا عليه فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة
عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا أن يبدله أزواجا خيرا منكن مسلمات مؤمنات قانتات مسلمات مؤمنات قانتات تائبات عابدات सुभान अल्लाह माशाअल्लाह। عسى ربه إن طلقكن أن يبدله أزواجا أن يبدله أزواجا خيرا منكن مسلمات مؤمنات قانتات تائبات تائبات عابدات سائحات طيبات وأبكارا بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك
ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. سبحان الله ما شاء الله جزاك الله. صدق الله